بسم الله الرحمٰن الرحيم شروع الله ٻاجهاري مهربان جي نالي سان. عم يتساءلون ڪهڙي ڳالهه بابت هڪ ٻئي کان پڇا ٿا ڪن. عن النبأ العظيم هائو هڪڙي اهڙي وڏي واقعي بابت. الذي هم فيه مختلفون جنهن جي ٿيڻ ۾ اهي پاڻ ۾ مختلف آهن. ڪلا سيعلمون ائين سندن خيالن وانگر نه آهي، سگهو ئي ڄاڻيندا. ثم ڪلا سيعلمون وري به چئون ٿا ته ائين نه آهي، سگهو ئي ڄاڻيندا. الم نجعل الارض مهادا زمين کي وڇاڻو نه ڪيو اٿون ڇا؟ والجبال اوتادا ۽ جبلن کي ميخون. وخلقناڪم ازواجا ۽ اوهان کي جوڙو جوڙو نر ۽ مادي بڻايوسون. وجعلنا نومڪم سباتا ۽ اوهان جي ننڊ کي فرقت بڻايوسون. وجعلنا الليل لباسا ۽ رات کي ڍڪ ڪيوسون. وجعلنا النهار معاشا ۽ ڏينهن کي گذران جو وقت ڪيوسون. وبنينا فوقڪم سبعا شدادا ۽ اوهان جي مٿون ست محڪم آسمان بڻايوسون. وجعلنا سراجا وهاجا ۽ هڪ چمڪندڙ ڏيئو سج بڻايوسون. وانزلنا من المعصرات ماء ثجاجا ۽ ڪڪرن مان پلٽيندڙ پاڻي وسايوسون. لنخرج به حبا ونباتا ته ان سان ان ۽ سلا ڄمايون. وجنات الفافا ۽ گهاٽا باغ به. ان يوم الفصل ڪان ميقاتا بيشڪ فيصلي جو ڏينهن هڪ مقرر مهل آهي. يوم ينفخ في الصور فتأتون افواجا جنهن ڏينهن صور ۾ ڦوڪبو ته اوهين ٽوليون ٽوليون ٿي ايندؤ. وفتحت السماء فڪانت ابوابا ۽ آسمان کولبو پوء دروازا ٿي پوندو. وسيرت الجبال فڪانت سرابا ۽ جبل هلائبا پوء رڃ وانگر ٿيندا. ان جهنم ڪانت مرصادا بيشڪ دوزخ انتظار ڪڍڻ وارو آهي. للطاغين مآبا جو هيٺلن جو رهڻ جو هنڌ آهي. لابثين فيها احقابا منجهس ڪئي ڊگهيون مدتون رهندا. لا يذوقون فيها بردا ولا شرابا ان ۾ نه ڪا ٿڌائي ۽ نه ڪا پيئڻ جي شيء چکندا. الا حميما وغساقا تتي پاڻي ۽ روڳ کان سواء. جزاء وفاقا اهو سندن پورو پورو بدلو آهي. انهم ڪانوا لا يرجون حسابا ڇو ته اهي حساب ڏيڻ جي اميد نه رکندا هئا. وڪذبوا بآياتنا ڪذابا ۽ اسان جي حڪمن کي بلڪل ڪوڙو ڀائيندا هئا. وڪل شيء احصيناه ڪتابا ۽ سڀ شيء کي لکي ڳڻي ڇڏيو اٿئون. فذوقوا فلن نزيدڪم الا عذابا پوء چئبن ته مزو چکو جو عذاب کان سواء اوهان تي ٻيو ڪي به نه وڌائينداسون. ان للمتقين مفازا بيشڪ پرهيزگارن لاء ڪاميابي آهي. حدائق واعنابا جو باغ ۽ ڊاکون. وڪواعب اترابا ۽ هم عمر نوجوان زالون. وڪأسا دهاقا ۽ شراب جا ڇلڪندڙ پيالا به. لا يسمعون فيها لغوا ولا ڪذابا اتي نه ڪا اجائي بڪ ۽ نه ڪو ڪوڙ ٻڌندا. جزاء من ربک عطاء حسابا اهو پورو بدلو تنهنجي پالڻهار کان انعام عطا ڪيل حساب روي آهي. رب السماوات والارض وما بينهم الرحمن لا يملڪون منه خطابا. جو آسمانن ۽ زمين جو ۽ جيڪي ٻنهي جي وچ ۾ آهي، تن جو پالڻهار ٻاجهارو آهي، ان جي هيبت کان ڪوبه ورندي ڏئي نه سگهندو. يوم يقوم الروح والملائڪة صفا صفا لا يتڪلمون الا من اذن له الرحمن وقال صوابا. جنهن ڏينهن روح ۽ سڀئي ملائڪ صفون ٻڌي بيهندا، تنهن ڏينهن جنهن کي ٻاجهاري الله موڪل ڏني هوندي ۽ پوري ڳالهه ڳالهائي هوندائين، تنهن کان سواء ٻيو ڪي به نه ڳالهائيندا. ذلک اليوم الحق فمن شاء اتخذ الي ربه مآبا. اهو ڏينهن سچ پچ ٿيڻو آهي، تنهنڪري جيڪو گهري سو پنهنجي پالڻهار ڏانهن پنهنجي رهڻ جو هنڌ ٺاهي. انا انذرناڪم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الڪافر يا ليتني ڪنت ترابا. بيشڪ اسان اوهان کي ويجهي عذاب اچڻ کان ڊيڄاري چڪاسون، جنهن ڏينهن آدمي اهو ڏسندو جيڪي سندس ٻنهي هٿن اڳي ڪري موڪليو ۽ ڪافر چوندو ته هاء ارمان جيڪر آئون مٽي هجان. صدق الله العلي العظيم.